ترین اپلوڈز کی نوٹیفیکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ بچہ دے لے او ویندی کہیں دی روز ہی موقع نہیں ہووی شوق جے پھردیاں سنگتاں دا میرے مگر کدوں وی چک نہیں کوئی سن وی ڈوٹیاں لب ویسی او گیا ملک جہان تے موقع نہیں سنگا سڈا سجنا مکا چھڈ دے کدے نصر لے روار